الحمد لله. الحمد لله حمدا كثيرا كما أمر. والصلاة والسلام على سيد البشر. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن. قال إني جاعلك للناس إماما. قال ومن ذريتي؟ قال لا ينال عهدي الظالمين. وقال رسول الله صلى الله عليه وسلم: علماء أمتي كأنبياء بني إسرائيل. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف بوانیت۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ بشر کی سربلندی میں بھی کوئی راز ہوتا ہے، جو سر دے دے سرِ میدان، وہی سرفراز ہوتا ہے۔ مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیے، کہ دانہ خاک میں مل کر گل و گلزار ہوتا ہے۔ بشر رازِ دل کہہ کر ذلیل و خوار ہوتا ہے۔ نکل جاتی ہے جب گل سے خوشبو تو گل بیکار ہوتا ہے۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ گوشداروکیں اسلامی برات و واجہاں، مروچی 20 جون 2025 عیسوی، 23 ذی الحج 1446 ہجری، ما اور شما جمعہ نماز ءَ چہ پیسر مختصریں وقتے واسطہ قرآن و حدیث ءِ درس ءِ توکا شامل انے۔ دعا بکنے اللہ رب العالمین میگ و شمے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائنی۔ منی محترمیں دوستاں، انچو کہ عید ءِ روچا اور عیدا چہ پیسر پشت جمعہ من شمے دیما حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ چار امتحانانی تذکرہ فرمائینت۔ اللہ رب العالمین ءَ وہدے کہ حضرت ابراہیم ءَ را امتحان گے، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام امتحانانی توکا کامیاب بو، تو اللہ رب العالمین ءَ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ را چار انعام عطا فرمائیں۔ اولی انعام، اللہ رب العالمین ءَ فرمائینت کہ انی جاعلک للناس اماما۔ اے ابراہیم، ما ترا دنیا ءِ توکا امام و پیشوا و رہبر بنائیناں۔ دومی انعام اللہ رب العالمین ءَ عطا فرمائیں۔ قرآن کریم ءَ تذکرہ کو، واتخذ اللہ ابراہیم خلیلا، کہ اللہ رب العالمین ءَ حضرت ابراہیم ءَ را وتی خلیل و دوست بنائینت۔ سہمی انعام ءِ بارہا قرآن ءَ فرمائیں، انہ کان صدیقا نبیا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام سچائیں اور راست گوشیں پیغمبرے۔ اور چارمی انعام ءِ بارہا اللہ رب العالمین ءَ فرمائیں، اولئک هم خیر البریہ۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام تمامیں مخلوقاں چی بہتریں انسانے۔ نو ہر یک کہ مختصریں وضاحتے شمئے دیما پیش کناں کہ اللہ رب العالمین ءَ حضرت ابراہیم ءَ را کہ امام بنائیں تو منصب امامت، امامت عہدہ و امامت مقام و امام درجہ اللہ سک باز بلند و بالا فرمائینتا۔ وہدے کہ ما قرآن ءَ را اور حدیث ءَ را، تاریخ ءَ را، سیرت ءِ کتابانا مطالعہ کناں، ما ہر دور و ہر زمانہ ہمے گنداں کہ رب العالمین ءَ ہر دور ءَ امام و پیش امام مردمانی واسطہ رہبر و رہنما بنائینتا۔ انچو کہ اللہ رب العالمین ءَ حضرت ابراہیم ءَ را گو تو پیش امام ئے، رہبر ئے، رہنما ئے، تو اللہ پاک ءَ حضرت ابراہیم ءِ نسل ءِ توکا ہمینچو پیغمبر دیم the, آ درس حضرت ابراہیم ءِ چک و اولاد اتاں۔ حضرت اسحاق ایں، حضرت یعقوب ایں، حضرت یوسف ایں، حضرت زکریا ایں، حضرت یحییٰ ایں، حضرت موسیٰ ایں، حضرت عیسیٰ ایں، حضرت داوود ایں، حضرت سلیمان ایں، اے درو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ پشت پداں، ہمائی ءِ چک و اولاداں۔ پدا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ چہ بعد حضرت اسماعیل عرب ءِ واسطہ اللہ ءَ امام و رہبر بنائیں۔ اللہ رب العالمین ءِ پیغمبر حضرت ابراہیم ءَ پدا میگ و شمے واسطہ، آخری امت ءِ واسطہ اللہ ءِ کرا دعا لوٹے، یا اللہ، اے سلسلہ نبوت چلگائیں، یک وقتے کہ تو سلسلہ نبوت ءَ را ختم کنے، نبوت ءِ سلسلہ ءَ را بند کنے، نبی پدا نیت، بلے من یک دعائی تو رب العالمین ءِ کرا لوٹگا اوں۔ جناب حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ ءِ کرا دعا لوٹگائیں، فرمائیں تے، ربنا وابعث فیہم رسولا۔ الہ العالمین، حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ءِ خاندان ءِ توکا، بنو جرہم ءِ توکا یک پیغمبرے دیم بدے۔ تو اللہ رب العالمین ءَ جناب حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ دعا را قبول فرمائیں۔ فرمائیں تی، لقد من اللہ علی المؤمنین، من رب العالمین ءَ مومنانی سرا بلائیں احسانے فرمائیں، بلائیں نیکی کو، بلائیں شری کو کہ فیہم رسولا، کہ مئے مومنانی درمیانا چہ یک پیغمبرے دیم دام، نبی آخر الزمانہ را دیم دام، امام الانبیاء را دیم دام، محبوب کبریا را دیم دام۔ من رب العالمین اے وڑیں پیغمبر، اے وڑیں امام، اے وڑیں رہبر، اے وڑیں قائد کہ اللہ واجہ را قائد اعظم بنائینتا، تمامی نبیاں چی مستریں درجہ عطا فرمائینتا۔ اللہ فرمائینت، حضرت ابراہیم بھی امام ہے، حضرت موسیٰ بھی امام ہے۔ انشاءاللہ پد ایشی تذکرہ ما دیمے جمعہ کئیں۔ حضرت موسیٰ چونیا امام ہے، حضرت ہارون چونیا امام ہے، انشاءاللہ آئی تذکرہ دیما پد بیتے۔ تو اللہ رب العالمین حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چی بعد درسیں پیغمبرانا وتی قوم واسطہ امام بنائیں، پیش امام بنائیں۔ منی محترمیں دوستاں، منی اور تئی پاکیں پیغمبر ہما پیغمبریں، ہما رسولیں، ہما نبی کہ رب العالمین جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام را دیم the. اے جبرائیل، برو منی پاکیں پیغمبر کرا، منی پیغمبر آرا وضو کنگ سوج بدے، منی پیغمبر آرا نماز وانگ سوج بدے کہ اللہ رب العالمین ترا چہ چونیا لوٹی کہ تو چون وضو بکن، چونیا نماز بوان اور چونیا مردمانا نماز بوانین۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، جامع الصغیر توکا امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ ہمیں حدیث آرا بیان کا۔ اللہ نبی فرمائیں، جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام منی کرا ات، فعلمنی الوضوء، حضرت جبرائیل منارا وضو کنگ سوج دا۔ اے محمد، وضو کنگا لگے، بسم اللہ بوان۔ وضو کنگا لگے، اولی سرائی دستانا بشود، گل گل بجاں، پونزا آپ مان بکن، دیما بشود، دستاں چہ مکا چی بشود، سرا مسا بکن، گردنا مسا بکن، گوشاں مسا بکن، یہاں تک کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ جناب جبریل منارا گو، اللہ پاک ترارا حکم دیگائیں، اے امام الانبیاء، اے نبی مکرم صلی اللہ علیہ وسلم، تو وہدے کہ دیمارا شودے، دستئے لنککانی گوما وتی ریشانا خلال بکن۔ اے دستئے چاریں لنککاں ریشانی توکا چو دیم دیاں۔ ادا چی یک سبقے درکے۔ ریش ہمینچو مزن بہ بی، کم سے کم اے لنکک اودا چیر بہ بنت۔ ما چے گو؟ ریش ہمینچو مزن بہ بی کہ لنکک اودا چیر بہ باں، نوں آئیارا ریش گوشگ بیتیں۔ اے نہ کہ انچکیں داشتا، انچکیں داشتا، اے ریش نہ۔ ریش ہمینچو بی کم سے کم اے لنکک اودا برواں چیر بہ باں کہ اللہ رب العالمین فرمائیں، اے جبرائیل، برو منی پاکیں پیغمبرا را بگو، وہدے کہ دیمارا شودے، گڑا لنککانی گوما ریشارا خلال بکن۔ یکے را گوشاں مسا اور یکے را گوشاں خلال۔ خلال یعنی اے لنککاں ریشے توکا را دیگ، اے خلال ہے، تاکہ اے ریشانی توکا جو چمڑیں زنوکیں، تاکہ آودا ہم وضو آپ برسیتے۔ ہمیں وڑا وضو توکا ما وہدے کہ سرارا کہ مسا کناں، گردن مسا کہ فارغ باں، نوں ما اکثر دیستن اے وڑ کناں۔ اے وڑ، اے چے واسطہ کناں؟ عموماً سردی زمانہ ہا اے لنککانی درمیان آپ نہ رسی، مردم جلدی جلدی وضو کناں نا، سردیا چی بچگ واسطہ جلدی جلدی کہ وضو کناں، اے لنکک درمیان آپ نہ رسی۔ تو اللہ رب العالمین حکم دا، اے جبرائیل، برو منی پاکیں پیغمبرا را بگو، وہدے کہ وضو کنے، گڑا لنککانی درمیان خلال بکن۔ تاکہ اے لنککانی درمیانا بھی آپ برسی۔ ہمیں وڑا پادے لنککانی شما بھی اے چنکی لنککے گوما، چنکی لنککے گوما خلال بکن، چپیں دستا بزور۔ پادے لنککانی شما خلال کنان کن، تاکہ لنککانی شما بھی آپ برو، تی وضو ناقص مہ بیتیں، بلکہ وضو مکمل ببیتیں۔ ہمیں واسطہ اللہ نبی فرمائیں، قیامت وہدی کہ منی امت مردم کہاں، من وتی امتارا وضو وجہ چی پجا کاری۔ صحاباں جست کو، یا رسول اللہ، وضو ءِ وجہ چہ چونیا پجئی کارے؟ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، وہدے کہ منی امت ءِ مردم وضو کاں، دیما را شودی، دستا شودی، پادانا شودی، رشانا خلال کاں، اللہ اکبر کبیرا۔ واجہ فرمائیں، قیامت ءَ منی امتی کیتیں، وضو ءِ کنگ ءِ وجہ چی آئی دیم، آئی دست، آئی پاد چو مثل روچگا برمشگا لگنت۔ ہاں؟ تو واجہ فرمائیں کہ جبرائیل منارا وضو ءِ سوج دا۔ پدا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، فعلمنی الصلاۃ، جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام منارا نماز وانگ سوج دا۔ ما چون نماز بوانی؟ چون نماز بوانی؟ تنا زبان گما سوج نہ دا، بلکہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام دیما بو۔ ما ادا چی گپے کنگ لوٹی؟ حضرت جبرائیل دیما بو، اللہ ءِ نبی پشتا بو، نماز وان۔ حضرت جبرائیل گو، اے تئی نمازیں اور ترا چہ پیسر ہمینچو پیغمبر گوستگاں، آنی نمازیں اور تئی امت نمازیں، نماز ہمے وڑ بوان۔ چی مطلب ایں؟ یعنی مردین آدم کہ نماز وانی، جماعت گما بوانی۔ مردین آدم شیوا و طریقہ ہمیشی کہ نماز وانی چے گما بھئی؟ جماعت گما بوانیتے۔ گڑا بزاں ایشی نماز جلوہ دنتے۔ تنہا نماز وانی یک نمازی ثواب رسی، نماز بی، لیکن جماعت گما نماز وانی 25 نماز ثواب آئی را رسیتے۔ چونے بلائیں درجہ۔ تو جماعت گما بچار، تمامی مخلوق واسطہ مستریں قائد، مستریں امام، مستریں رہنما اللہ ذات ایں۔ پرچہ کہ ہما سوج دانا۔ پدا اللہ رب العالمین مخلوق رہنمائی واسطہ قرآن دیم داتا۔ ہمیں واسطہ قرآن باریا اللہ رب العالمین کلام وت فرمائنی کہ اے قرآن شمے واسطہ امام ایں، شمے رہنما ایں، شمارا نماز طریقہ سوج داں، زکات دیگ سوج داں، ہاں، حج کنگ سوج داں، روچگ دارگ سوج داں، شمارا مردمانی گما نندگ و پاداگ سوج داں، ورگ سوج داں، چون وپسے چون پاد بیائے درو، ترا قرآن اور قرآن تشریح حدیثا چی رسنتے۔ اچھا، پدا اللہ پاکا وتارا چی بعد، قرآن آ چی بعد، جبرائیل گو برو امامت سوج بدے، پیش امامی سوج بدے۔ اچھا، جبرائیل پیش امام بو، واجہ مقتدی نماز وانگائیں۔ حضرت جبرائیل کے شو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ما گنداں کہ پیش امامی اور صحابہ کرام مقتدیاں۔ صحابہ کرام مقتدیاں۔ منی محترمیں دوستاں، اللہ پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم کجام پیش امامی؟ رب العالمین منی اور تئی پاکیں پیغمبر آرا اے درجہ عطا فرمائنتا۔ ہر نبی اتکا، ہر رسول اتکا، آیا صرف وتی امت پیش امامی کتا، امت امامت کتا، امت امامت عہدہ را سنبھالتا۔ لیکن رب العالمین جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم آرا صرف وتی امت امام نہ بنائینتا، بلکہ معراج شپا منی اور تئی پاکیں پیغمبر وہدی کہ بیت اللہ چی سفر کاں، یثربا روتیں، یثربا چی سفر کاں، بیت المقدسا رو، آودا بھی حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام کہتیں، واجہ دستاگی، واجہ را دیما کاں، واجہ مصلی سرا اشتی، تمامی نبیانی امام بیتیں۔ اے منی اور تئی پاکیں پیغمبر درجہ ایں، امام ایں، رہنما ایں، مردمانی امامتا سنبھالگا۔ نو ہمے وڑا اللہ رب العالمین واجہ امتا را بھی، امت توکا چندے مردم انچیں چنتا، انچیں منتخب کتا، انچیں در چتا کہ آ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی بعد مردمانی امام بباں، پیش امام بباں۔ واجہ چی بعد صحابہ کراماں، صحابہ کراماں چی بعد تابعیناں، تابعیناں چی بعد تبع تابعیناں، صلحاء امتاں، اے درو پیش اماماں۔ یہاں تک کہ انوگیں زمانہ علماء بھی امت پیش امام۔ ہاں؟ ادا ما پیش اماموں، دگہ جاگہے واجہ عبدالسلام پیش امامے، مفتی نصرت اللہ صاحب پیش امامے، مفتی مراد جان پیش امامے، مفتی زاہد حسین پیش امامے، ہر یکے پیش امامے۔ نو پیش امام کہ بو، اللہ پیش امام آرا بلائیں درجہ داتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من معراج شپا جنتا شتوں، ما جنتے توکا لوگ دی موتیا چی بنتگتاں، تمامی لوگ موتیانی گوما بنتگاں۔ واجہ جست کو، اے جناب جبرائیل، اے موتیانی لوگ کئی واسطہ؟ تو اللہ نبیا فرمائیں، جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم، تئی امت توکا ہما مردم مؤذنی بانگ داں اور ہما مردم تئی امت پیش امام، اللہ رب العالمین قیامت روچا اے موتی لوگارا، اے موتی بلڈنگارا ہما امام و مؤذنارا عطا فرمائنی۔ یعنی مؤذن اللہ اشی بلائیں درجہ ایر کتا، بلائیں درجہ ایر کتا۔ فرمائنا وہدے کہ مؤذن کہ بانگ داں، اللہ اکبر، بانگ دیگا لگی، اللہ رب العالمین وتی دست قدرتا مؤذن بڈے سرا ایر کنتے۔ بڈے سرا ایر کن، گویا کہ شفقت کنگائیں۔ اے مؤذن، تو بانگ دیگائے، اے جبرائیل آوازیں۔ بانگ کئی آوازیں بھائی؟ جبرائیل آوازیں، عبداللہ بن زید آوازیں، حضرت بلال آوازیں، عبداللہ ابن ام مکتوم آوازیں۔ اے کسانی رتبہ نہیں ترا رستا، بانگ بدے، پریشان مبو، بانگ دیگائے، یکی آواز اشکا نماز کے، یکی نیتیں، تو اے گپاں چی پریشان مبو۔ وہدے کہ بانگا را ختم کاں، واجہ فرمائیں، اللہ رب العالمین فرشتانا گوشی، منی اے بندہا سچ گو اور وتی گپا را حق کت و مردمانی دیما بیان کو۔ چونیں بلائیں درجہ۔ واجہ فرمائیں، قیامتا مردم کہ کہاں، مؤذن کہ کہاں، بانگ دیوک کہاں، واجہ فرمائیں، بانگ دیوک گردن چہ درساں چہ مستر بی۔ آئی یک علامتی بی، ہر یکی زان کہ دنیا مؤذنی بوتا، پنچ وہدا مردمانا نماز نیمگا توار جتا۔ پیش امام گپا اتوں۔ اللہ پیش امام امامت جو عہدہ کتا، بلائیں عہدہ کتا۔ اللہ نبی پیش امام، صحابہ کرام واجہ مقتدیاں۔ اللہ امام ادب و احترام سوج داتا کہ پیش امام ادب و احترام بکن، ہر یکی امام ادب مکن، امام بے احترامیا بکن، آ انچو کہ آدگہ گناہانی توکا گناہگار بیتیں، ہمے وڑا امام بے ادبی وجہ اور امام بے عزت کنگ وجہ آ ہم گناہگار بیتیں، جب تک اللہ کرا توبہ مکن اور ہما اماما چی اور ہما مؤذنا چی معافی ملوٹیتیں۔ اے گپا ما سے دلیلا چی بیان کنیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا بنو تمیم یک وفدی ات، قافلہ ات۔ اللہ نبی آرا گوشتی، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، مے واسطہ یک امامی ببنائیں، رہبری ببنائیں، مستر و قائدی ببنائیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ گپا را اشکاں، صحاباں چہ مشورہ گی، تو چے گوشے، تو چے گوشے، کیا را پیش امام بکئیں؟ بنو تمیم مستر کے ببیتیں؟ جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ واجہ را مشورہ داں، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، بنو تمیم پیش امام و قائد قعقاع بن معبد ءَ را ببنائیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ گو، الا بنو تمیم پیش امام اقرع بن حابس رضی اللہ تعالی عنہ را ببنائیں۔ واجہ گپاں اشکنگائیں۔ نو یکے کہ مشورہ دا نا، ہر یکے لوٹی کہ منی مشورہ سرا عمل ببیت، منی مشورہ زورگ ببی، منی گپ زورگ ببی۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ گو، اے عمر، تو ہر ٹیم با مشورہ توکا منی مخالفت چیا کنے؟ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جواب دا، اے ابو بکر، من تی مخالفت نہ کنگا، من صرف یک مشورہ پیش کنگا۔ ہمیدا گپ زیادہ بوتا۔ حضرت ابو بکر گپے جا، حضرت عمر گپے جا۔ اللہ رب العالمین جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام را دیم the, اے جبرائیل، برو منی پاکیں پیغمبر کرا، قرآن کریم اے آیتانا سر بکن، تاکہ حضرت ابو بکر، حضرت عمر رضی اللہ تعالی عنہما واجہ دیما اے وڑ کوکار سرا کہ گپاں، اشی وجہ آ دوئیں گناہگار مباں۔ رب العالمین فرمائیت، کہ یا ایھا الذین آمنوا، اے ایمان والا، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ اے ایمان والا، شما وہدی کہ نبی ءِ دیما نشتگے، شما وتی آوازانا نبی ءِ آوازا چی برز مکنے، نبی ءَ چی بلند گپ مجنے، اور ای وڑ گپ مجنے کہ نبی ءَ را تکلیف ببیتیں۔ حالانکہ صحابہ تاں، آنی درجہ، آنی مقام، من تو آنی پادانی چیر ہاک بوت نہ کناں۔ اللہ رب العالمین فرمائیں، اے صحابہ، نبی ءِ دیما بلندی آواز سرا گپ مجنے۔ پرچا بھئی؟ پرچا کہ اللہ ءِ نبی امامیں، اللہ ءِ نبی پیش امامیں، اللہ ءِ نبی رہبریں، قائدیں، شمارا سر و سوج کن، شمے دنیائی معاملاتاں بھی حل کن، دینی معاملاتاں حل کنگائیں، شمارا سر و سوج کنگائیں۔ اور شمے درد، شمے درد اور شمے جذبہ واجہ دل ءِ توکائیں کہ صحابہانا یک کنٹگی بھی ملگتیں۔ اے واجہ درد ءَ۔ مرچی بھی یک امامے کہ مسیتائیں، آئی ہم دل ءِ توک ءِ درد ہمیشیں کہ علاقہ ءِ مردماں ہچ وڑیں تکلیف مبی، علاقہ ءِ مردم ہچ وڑا پریشان مباں۔ وہدی کہ مسیتا کہاں، امام ءِ کوشش ہمے بیتیں کہ مسیتا کہ کہاں آنی تمامیں سہولت پورا بہ بنتیں۔ ہاں؟ مسیتا کائے، وضو خانہ ءِ سہولت پورا بہ بی، پنکھہ ءِ سہولت پورا بہ بی۔ اے امام ءِ کوششیں کہ وتی مقتدیانی واسطہ کنتے۔ اچھا، نو مقتدیاں چی لوٹی؟ اللہ فرمائیں، اے ایمان والا، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، وتی آوازانا نبی ءِ آوازا چہ برز مکنے۔ اور انوگی مقتدیانا اللہ فرمائنی، اے مقتدیاں، وتی آوازا را امام ءِ آوازا چہ برز مکنے۔ چی مطلب ایں؟ اے نہیں کہ امام ءِ یک گپے ترا وش نہ لگے، ہاں؟ یا کہ دل ءِ توکا وسروا یک کٹکے پیداک بو، تو کائے آئی ءِ دیما بدتمیزی کنے، بد اخلاقی کنے، آئی ءَ را بے عزت کنگ ءِ کوشش کنے۔ بیا، اللہ ءِ نبی ءَ چی فرمائیں؟ اللہ ءِ پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من آذی مسلما فقد آذانی، کجام بھی مردمے یک عامی مسلمانے ءَ را تکلیف بداں، بزاں کہ اے مردما آ مسلمان ءَ را تکلیف نہ دا، بلکہ من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را تکلیف دا۔ یک عامی مسلمانے، امامے نہیں، مؤذنے نہیں، یک عامی مسلمانے، واجہ فرمائیں، تو آئی ءَ را تکلیف بدیے، آئی ءَ را تکلیف بدیے، بزاں کہ تو من محمد ءَ را تکلیف دا۔ واجہ دیما فرمائیں، ومن آذانی فقد آذی اللہ، کجام بھی مسلمانے، کجام بھی مردمے من محمد ءَ را تکلیف بداں، بزاں کہ آئی ءَ اللہ ءَ را تکلیف دا۔ یکے کہ اللہ ءَ تکلیف بداں، اللہ گوشی، منی نیمگا چی آئی واسطہ جنگ اعلان ہے۔ ہاں؟ اللہ کہ جنگ اعلان بکاں، گڑا آ انسان واسطہ ہچ راہ پچ نہ کپی کہ آ در بیتیں۔ گڑا اللہ ڈیل داں، قرآن اعلانی دو جاگہ اللہ فرمائنی، سنستدرجہم من حیث لا یعلمون۔ برو سورہ اعراف را بچار، سنستدرجہم من حیث لا یعلمون۔ سورہ قلم را بچار، اللہ فرمائنی، ما اے وڑیں مردمانا مہلت دیاں۔ ہاں؟ اے وڑینانا مہلت دیاں، باری کدی بیتی منی دیما توبہ بکن۔ کدی برو ہما مسلمان را تکلیفی داتا، آئی کرا معافی بلوٹیتی۔ اللہ مہلت دیگائیں، اللہ ڈیل دیگائیں۔ پرچا؟ پرچا کہ اللہ نلوٹی منی بندہ جنتا چی ہٹ کر جہنما بروتی۔ اے اللہ ءِ منشا نہیں، اللہ ءِ چاہت نہیں، نبی ءِ چاہت نہیں۔ اللہ ءِ قرآن ءِ اور نبی ءِ اور عالمانی پیش امام ءِ چاہت و خواہش ہمیشیں کہ انسان کجا برواں بھئی؟ جنتا برواں۔ جنتا برو۔ دومی حوالہ، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم لوگا وپت آرام کنگائیں، زور ءِ ٹیم ءَ قبیلہ بنو عنبر ءِ دو مردم ات، قبیلہ بنو عنبر ءِ دو مردم ات، دیہاتی اتاں، عرب اتاں۔ چونکہ کوہی مردم، مردم اخلاقا چی، مردم ادبا چی ناواقف باں کہ ایشی گوں ما چی وڑا گپ بجائیں، چی طریقہ گپ بجائیں کہ اے ناراض مہ بیتیں۔ لہتے مردماں گپ جنگ ءِ ڈھنگ نیست انت۔ انچو گپ جاں تو گشے نوں مڑگائیں وا، جنگ کنگائیں۔ اے زیادہ تر کوہی مردم انچو باں۔ بلے آ کہ شہرا بنندی و بد اخلاق بہ بی، آ بزاں قرآن ءَ چی دور انت۔ شہر ءِ توکا بہ بی تو بد اخلاق بہ بی، آ بزاں عالماں چی دور انت۔ شہرا بنندی تو بد اخلاق بہ بی، آ بزاں نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیثا چی دور انت منی عزیزاں۔ دیہاتا چی اتکاں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم واب، واجارا آواز دیگا کہ یا محمد اخرج الینا، اے محمد بیا مئے کرا، مارا کار استیں۔ ڈنا اوشتاتگاں، کوکاراں۔ تو اللہ رب العالمین اشانی اے انداز بھی دوست نہ بو کہ منی پاکیں پیغمبر آرا اے وڑ توار مجنے، آئیے واب آرا خراب مکنے۔ اے وڑ شما پاکیں پیغمبر آرا نام مگرے، توار مجنے۔ اللہ ہمیں سورۃ الحجرات آیتارا دیم the. فرمائنت، ان الذین ینادونک من وراء الحجرات، لہتیں مردم ہما، اے پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم، ترارا دیوارا چی پشت آواز دیاں۔ چونیں مردماں؟ اللہ فرمائیت، اکثرہم لا یعقلون۔ اے ہما مردماں کہ اشان عقل مان نی، بے عقلیں مردماں، بے وقوفیں مردماں، تئی ادبا چی، تئی احتراما چی ناواقفاں۔ ہاں، اللہ چی گوئی چونیں مردماں بھئی؟ لا یعقلون، بے عقلیں مردماں۔ اور انوگیں دورا دلیل گوما گپاں، الحمدللہ۔ امام واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نائب۔ امام، اللہ نبی فرمائن، علماء امتی کانبیاء بنی اسرائیل، منی امت عالم بنی اسرائیل نبیانی وڑا ہاں۔ نبی نیاں، نبیانی وڑا ہاں۔ چی مطلب ہیں؟ عربی توکا جب بھی تشبیہ کہتے ہیں، تشبیہ چیا را گوشاں؟ جیسا کہ یک مردمی گوشی کہ زید کالاسد، زید شیرے وڑا ہیں۔ زید کالاسد، زید شیرے وڑا ہیں۔ ایشی مطلب شی کہ زید شیری نہیں، شیرے وڑا ہیں۔ چی مطلب ہیں؟ یعنی انچو کہ شیرے توکا اللہ بہادری مان کتا، جرت مان کتا، مڑگے طاقت مان کتا، ہمی وڑا زید انسانی، آئی را دم بھی پرنی، آ بھی کسرا نہ دری، بلے ہمے وڑا زید بھی بہادر ہیں۔ آئی توکا جرت ماں، آئی توکا طاقت ماں، پہلوانی۔ گوشتی زیدن کالاسد، شیری نہیں، شیرے وڑائیں۔ ہمے وڑا اللہ نبی فرمائیں، علماء امتی، منی امت عالم، نبی نیاں، بلے کانبیاء بنی اسرائیل، بنی اسرائیل نبیانی پیما ہاں۔ چی مطلب؟ انچو کہ نبیاں وتی امت رہنمائی کتا، امتارا نماز سوج داتا، روچگ سوج داتا، ادب و اخلاق سوج داتا، ہمے وڑا منی امت عالم بھی مردمانی ہمے وڑ پیش امامیا کنا، آنی رہنمائیا کنا۔ واجہ فرمائیں، اے منی امت عالم نبیانی پیما ہاں، نبیانی پیما دعوت دیاں، مردمانا اللہ نیمگا توار جناں۔ اے چیا واجہ فرمائیں؟ ہمے واسطہ نبی ءَ را تکلیف دیگائے، اللہ ءَ را برداشت نبی۔ اللہ فرمائیں، اے ترا توار جنگا بائدیں جہلے طبقہ، ترا اے وڑ توار مجاں، اے وڑ تئی گوما پیش میں، لا تجعلوا دعاء الرسول کدعاء بعضکم بعضا۔ چون وت مہ وت گندے، یکی دومی ءَ توار جنے، منی نبی ءَ را اے وڑ توار مجنے۔ یا اللہ، تی نبی ءَ را چون توار بجناں؟ پرچا کہ اللہ فرمائیں، منی نبی ءِ شان، منی نبی ءِ مقام، منی نبی ءِ رتبہ و درجہ تمامی نبیاں چہ برز ایں۔ اللہ رب العالمین قرآن کریم ءِ توکا جناب حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ تذکرہ کو۔ اللہ فرمائیں کہ یا آدم، اے آدم، نامی گے توار جا۔ اللہ رب العالمین جناب حضرت نوح علیہ الصلوۃ والسلام ءِ نام گرگیا۔ فرمائنتی کہ یا نوح، اے نوح، موسیٰ نام گرگیا، یا موسیٰ، داود نام گرگیا، یا داود، لیکن منی اور تئی پاکیں پیغمبر نمبر اتک۔ قرآن کریم فرمائن کہ یا ایھا المزمل، پوریں قرآن پٹ، پوریں قرآن مطالعہ بکاں، ہچ جاگہ ترا نرسی کہ یا محمد، پوریں قرآن را مان لی۔ ہاں؟ اللہ فرمائنی، یا ایھا النبی، یا ایھا الرسول، یا ایھا المدثر۔ ہچ جاگہ رب العالمین یا محمد نگو۔ پرچا کہ مردماناں گوشتی، صحاباناں گوشتی، عامیں مردماناں گوشتی، انچو کہ من رب یا محمد بگوشاں، گوشت کناں، لیکن من شمارا سبق دیگا ہوں، منی نبیا را نام مگرے، توار مجنے۔ قبیلہ بنو عنبرہ را سبق کی دا کہ منی نبیا را یا محمد گوما توار مجنے۔ منی محترمیں دوستاں، دلیل من داں، بیا نوں مدلول اشکاں، استدلال آرا اشکاں۔ اللہ نبیا فرمائن، العلماء ورثۃ الانبیاء، علماء کرام نبیانی وارثاں، نبیارا نام مگر، توار مجاں۔ ضدا چی گوشے؟ آئیارا زانے کئی ناما گرگا؟ ہما سلام نہیں؟ عبدالسلام، واجہ عبدالسلام نام چوشی؟ سلام، خدائے قسمیں، منبر سرا نشتگوں، اے گپا من وت نہ جنگاؤں، یک عامی مردمی، عامی مسلمانی، آئی دل توکا یک عالمی بغض ما عبدالسلام آئیارا برداشت نبی کہ آئیارا مولانا بوشی، سلام گوشگائیں۔ ہاں، مسیت توکا نشتگوں منی گوشگا۔ ہاں؟ مولانا جلال الدین آئیارا برداشت نبی بوشی۔ ہما جلال نہیں؟ ہاں؟ وترا بلائیں مردمے کتگی۔ جلال، اے چی، اے بے ادبی، اے منی گپ نیا۔ واجہ فرمائن، العلماء ورثۃ الانبیاء، علماء کرام نبیانی وارثاں۔ چی مطلب؟ عالم ناما گرے، اے قرآن کریم تو بگو، عالم ناما تو چونیا گرے؟ سورہ فاطر توکا رب العالمین فرمائنی، انما یخشی اللہ من عبادہ العلماء۔ اللہ علم والاں چی گو؟ علماء ہاں، عالماں۔ مولانا بگو توار بجاں، مفتی صاحب بگو توار بجاں، آئی ادب و احترام بکن۔ مے کرا اللہ اکبر۔ قرآن کریم دگہ یک آیتی منارا یاد ات، ما وتارا بچاراں، مکہ مشرکاں بچاراں، وتارا بچاراں، یہودیاں بچاراں، وتارا بچاراں، عیسائیاناں بچاراں۔ آ نبی سرا آبجیکشن جاں، نبی سرا سوال چست کو، اے چونی نبی نان ورگائیں، چونی نبی آپ ورگائیں۔ رب العالمین فرمائیں، اے منی پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم، وما ارسلنا من قبلک من رسول، دنیا توکا ہمینچو پیغمبر اتکا، چاہے آدم بوتا، چاہے نوح بوتا، چاہے داود بوتا، چاہے سلیمان بوتا، تمامی پیغمبر دنیا توکا اتکگاں، درساں نان بھی وارتا، درساں آپ بھی وارتا۔ چی مطلب ایں؟ مشرکانی خیال ہمیشہ نبی نان موا فرشتہ بی بی، نبی آپ موا فرشتہ بی بی۔ اللہ فرمائیں، اے یہودیاں، اے عیسائیاں، شما تورات زانا مطالعہ نہ کتا، شما انجیل مطالعہ نہ کتا، فرقان و زبور مطالعہ نہ کتا، شما پیغمبر اتکن آہاں ذرا نان نوارتا؟ اللہ نبی سرا سوال چست کنگا، چونی نبی کہ نان وا؟ منی محترمیں دوستاں، اللہ اکبر کبیرہ، انوگیں زمانہ بچار، عالمی دستا، مے خیال ہمیشیں، عالم فرشتہ بی بی، ہمیں وڑی نا، عالم ہچ غلطی مکن، عالم زبانا چی ہچ غلطیں در مے، عالم کرداراں چی ہچ غلطی مبی، عالم گفتار و رفتاراں چی ہچ غلطی مبی، پرچا کہ ما ہمے سمجھاں کہ عالم فرشتہ۔ بیا قرآن ءَ را اشکاں، قرآن کریم ءَ فرمائیں، ان الانسان خلق ضعیفا، انسان من رب العالمین ءَ ضعیف و کمزور بنائینتا۔ عالم زاناں انسانے نہ ایں؟ عالم بھی انسانے، عالم دستا بھی غلطی بی۔ اے نہ ایں کہ مے کرا عالم دستا گندے گونڈی غلطی بہ بی، گڑا دستا لانچی۔ رو بازارا شما سہی ئے، پلانیا ای وڑ کتا، اوشی آؤ، آئی کرا رو، پلانیا ای وڑ کتا، اوشی آؤ۔ ارے لج بکن، ہاں؟ وتی چک، تی چک ہزار غلطی کن، کوام غلطیاں نہ کنگائیں چک، بلے تو چمانا بند کنے چک، چمانا بند کنے۔ ہاں؟ کبودر دیستا نا؟ کبودر گندی پشی پیداکے نا، چماں بند کن۔ پرچا بند کن؟ چی کبودر من نہ گندگے، کورے کہ پشی منا رو گندی نا۔ آوشی پشی بلکہ من نگندی چماں بند کئی۔ ہاں؟ اچھا، چمکادڑ۔ تئی شپ چلے گوشاں۔ شپا روچا در نے، چی گوشی؟ مردم منا گنداں۔ روچ منا ملگی، شپا در کیتے۔ مے مردمانی بھی حال ہمیشی۔ ہاں؟ انچکیں گپ اگر چکے نیمگا بہ بی، کجام بھی غلطی بہ بی، چشم پوشی کن، چمانا بند کن، چکے غلطی ڈنا نہ کن، لیکن عالم دستا یک خطائی بہ بی، یک غلطی بہ بی، ہاں؟ دمانا ہما پروپیگنڈا، ہما گپ کہ گنتریں گوشنتیں، اے کوریں کہ ما ہمے عالم پشتا، ہمے امام پشتا نماز وانگاں۔ ہمے عالم کرا منی چک وانگا ہاں، قرآن وانگا ہاں۔ ہمے عالم باندا من میری منی تستے پادے گروک بیتے۔ ہمے عالم منی مرگا چہ بعد منی جنازہ دیوک بیتے۔ ہمے عالم منی مرگا چہ بعد دستانا چست کن، الحمد شریف روانی۔ ای گپ نیائے ذہنا۔ پرچا؟ پرچا کہ ما نیکیانا جلدی بے حال کناں، 99 نیکی بباں اور یک غلطی ببی، اے غلطی تمامی نیکیانا انچو ختم کنتیں مے عوام کرا، انچو کہ آس اشکیں دارا را ختم کنتیں۔ اے مے عوام حال ایں، ہمے وڑے ہمے وڑ نہیں۔ ہاں، عالم بے ادبی، واجہ فرمائیں، گویا کہ نبی بے ادبی ایں اور نبی بے ادبی خدا بے ادبی ایں۔ ایمان نہ گو، شمے دیما ما قرآن آیات و اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث پیش کتا۔ اللہ نبی فرمائیں، اتبعوا العلماء، اے دنیا والا، عالمانی اتباع بکنیں، نبی اتباع بکنیں، پرچا؟ فإنهم سراج الدنیا ومصابیح الآخرہ۔ پرچا کہ علماء کرام دنیا توکا شمے واسطہ سراجاں، چراغاں، انچو کہ اللہ فرمائیں، الم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا وبنینا فوقکم سبعا شدادا۔ پیدا کنوں دلیل، رب العالمین فرمائیں، وجعلنا سراجا وہاجا۔ شپ کے انتظار آئیں، کدی روچ بے من دنیا تلاش بکئیں، کدی روچ بے پیسارا تلاش بکئیں، کجام بھی ٹیما روچ بے ما غمگین و جلدی اے سردیانی شپ ختم بہ بی۔ منی محترمیں دوستاں، مقتدیانی حال ہمیشیں۔ خدائے قسمیں، خدائے قسمیں، مقتدی سرا یک غمی کے، پریشانی کے، ڈی سی کرا رو، کمشنر کرا رو، عدالت رو، تمامی دنیا را گولی، پدا دوبارہ میں امام کرا کہتے کہ دعا بکن۔ ہمیں وڑے، ہمیں وڑ نہیں۔ ہاں، پدا ہمدا کائے، دعا بکن، ما پریشان ہوں۔ ہاں، منی چک برگشتیں۔ منی محترمیں دوستاں، فرمائیں تے، دل کہ پپولے، اے دل، اوشی آئی خون، خون دل پورا ترکگا لگے۔ کئی وجہ؟ دل توکائیں، سینہ برزائیں۔ دل کجائیں بھئی؟ توکا، اور سینہ برزا۔ سینہ کہ بیمار بی، کیارا بیمار کا بھئی؟ دلارا۔ لیکن مقتدی نزان کہ منی غم امام غمیں، منی غم پیش امام غمیں۔ لیکن آ، اللہ اکبر، ہمیں انچکیں غلطی بی، رو ڈنا ایر شنکاں، ارے پلانی وڑ کتا۔ ہاں؟ کم و چشم پوشی بکتی نبوتگا؟ اللہ نبی فرمائیں، من ستر مسلما سترہ اللہ یوم القیامہ۔ کجام بھی مردمے یک عامیں مسلمانی عیبارا چیر بداں، اللہ رب العالمین قیامتا آئی تمامیں عیب و تمامیں گناہانا چیر دنتی۔ بلے ما چونا بس مئے کرا عیبی بے، یکے خرابی بے، تاکہ جنین تندور سرا گدے دوچگے ٹیمبا اور مردین کشکلات بازارا بننداں، آئیے پشتا گپ بکناں، آئیے یکینا ہزار راز آئیے ڈنا بکناں۔ ادا امام بیچارہ چاری، انگا پر امام کہ گلہ کنا، یار رو گلہ کن، جنینی گلہ کن۔ نا، آئیے دل تئی ہمیں وجہ چی ترکگائیں۔ آ چاری من تئی واسطہ چنچو کتا۔ ہاں؟ یک عالمیا وتی قوم واسطہ، وتی مقتدیانی واسطہ چنچو کتا، لیکن مرچی ہمیں عالم لگت چیرا پامال بوگائیں۔ فرمائنتی، دل کہ پپولے جل اٹھے سینے کے داغ سے، دل کہ پپولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ لوگ مردمیں، مقتدی بھی لوگ مردمیں، امام بھی لوگ مردمیں، خیال نداری ما کیارا رسوا کنگاؤں، کیارا بدنام کنگاؤں، لیکن ما وتارا تسلی دئیں۔ عالم وتارا تسلی دا، منی عزیزاں، چی گوشی؟ چی جن کے مقدر، اللہ اکبر، جن کے مقدر اونچے اور اعلیٰ بخت ہوتے ہیں، جن کے مقدر اونچے اور اعلیٰ بخت ہوتے ہیں، زندگی میں انہی کے امتحان بھی سخت ہوتے ہیں۔ شی بس برداشت بکن، اللہ ترا اے بلائیں منصبی داتا، پیش امام بنائیتا، رہبر بنائیتا، قائد بنائیتا، برداشت بکن، اللہ ترا بلائیں بلند و بالائیں بختی داتا۔ آ و جہلائیں تو اشترے سرا بگوش سبحان اللہ۔ جہلا کہیں کچکیں اور اشترے سرا مردم نا کدی کچک دیستا اشترے سوار بی؟ تو اعلیٰ بخت ہوتے ہیں، اشترے سرائیں اور جہلے گپ کنو نیچے۔ اور دیمے جمعہ پد من گوشی، آ کہ امام پشتا گپ جاں کہ انشاءاللہ تعالی اللہ رب العالمین منا شمارا اے چندی نصیحتانی سرا عمل کنگے توفیق بدا۔ وما علینا الا البلاغ المبین۔